السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم غادي نقدم لكم كشكول اللي طاقية أو البوني المكمش. وردتني طلبات عليه، هو سامبل بما أنه يناسب أن عندي طلب فيه. اخترت لطفلة صغيرة، اخترت من 20 إلى 20 غرزة، يعني 40 غرزة. بالنسبة للكبار استعمل 30 إلى 30، يعني 60 غرزة. C'est un cache-col pour le bonnet à 2 mailles relevées. J'ai choisi pour une petite fille une quarantaine de mailles. Et pour les grandes, je fais toujours de 60 mailles. هو كشكول يعني في بعض اللغات اللهجات العربية كوفية أو إشارب، لا أدري. أرفع 6 غرز في الوسط. هنا الصفر كما ترون، هو الصفر. رفعت 3 غرز من هنا و3 من هنا، يعني 6 غرز، كل 14 سطرا. وطبعا الرجلاج أو العيار هو آخر رجلاج في الماكينة حتى يكون خفيف كالبوني. أمر ب14 سطرا. J'ai travaillé 14 rangs. بعد ذلك سأرفع هذه الغرز عند واحد، رقم واحد ورقم واحد. هنا كما ترون هو رقم واحد. سآتي إلى هنا من نفس المكان، يعني الذي وقعت فيه أول بنية. سأرفع 3 من هنا كذا، أضعها جانب رقم واحد، و3 من هنا، ثم آتي إلى الجهة الأخرى في نفس السطر كما ترون. Je relève les mailles ici des deux côtés de 0, 3, 3. Et la deuxième fois, après 14 rangs, près de 1. Le numéro 1, 3 de cette à droite et 3 à gauche. rangs دائما في نفس المكان الأولى هنا، يعني فوقها في هذا السطر الذي رفعت فيه الغرز ثاني مرة. أرفع لثالث مرة من هنا وأضع هنا قرب الصفر 6 غرز. I start this with 3 with 20 stitch for child, and for adults I make 60 stitch, and I passed 14 here. I take this stitch and I put it on the middle. The 0 is between 3 and 3 stitch I put, and the next time I put it near 1, number 1, 3 here and 3
here, and I passed 14 rows. And I continues like this until the last. J'ai mis une grande tension, la dernière dans la machine. I make the last tension in the machine. وأستمر هكذا إلى أن أكمل الكاشكول هكذا. والسلام عليكم ورحمة الله وبركاته. لا تنسوا الاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلكم جديدي إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.